زراں نہ لوٹ، تئی پنڈتگیں زراں۔ تو من پت نہ، تو یک پنڈوک، تو لج نہ کو تو پنڈے۔ ہاں گونڈلاں، شما دبوج ءَ پہ گرگ ءَ اتکگ ئے؟ منی کرا دگہ ہچ نیست انت، منی ہمے نایاں، بیا اشاں بزیر ئے۔ برو، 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 شما عادت کتا سجے روچ پنڈگ، شمارا دگہ کار نیست، برو کار و دندہ کنے۔ من پت، تو چی کنگا ئے؟ انچو، من تئی واسطہ دبوج ءَ گوں سہور ءِ بندوبست ءَ کنگا آیاں۔ نہ لوٹی تئی دبوج ءَ، تو من سر جہلاد کتا۔ نوں منی سنگت من چی گوشاں، تو یک پنڈوک ءِ چکے، تو۔ بزور وتی زراں، نہ لوٹی تئی پنڈتگیں زراں۔ تو من پت نہ، تو یک پنڈوک، تو لج نہ کو تو پنڈے۔ مدثر جان، مرو منا یل مدے کولیگا، من بزگاں۔ او مدثر، مدثر جان بیا۔ یا اللہ، منا معاف کن، منا توبہ ایں، مرچی کے بعد ما بازار ءَ مردمانی کرا وتی دستا شار ندیں، نہ پنڈیں۔ ما وتی نازاکیں چک مدثر جان ناراض کو۔ یا اللہ، منا معاف کن۔ اے زر من نہ بریں گوں۔ اے زر ہمے وڑا اتکگاں۔ اشاں ما گوازینی گریبی ءَ دئینی، بلکہ یا گریبی دبوجے کنتیں و منا ثوابے رسی۔ من نہ پنڈیں۔ یا اللہ پاک دیوک تو ئے۔ تو بچتگ ئے، ترا من پہ ہلاری نہ کمائینتہ۔ تو بارے کئی کیسگا چہ در اتکگ ئے، بارے کئی بوتگ ئے۔ تئی واسطہ، تئی دوستی ءَ مردم چے چے کنگ آیاں۔ پنڈگ و کسانیں گپے، من ترا ہچ گوشت نکیں۔ برو، تو اللہ ءِ میار ئے۔ منچو، منا یکے رندا معاف کن، من دوبارہ اے غلطیا نہ کناں و ترا ہلاریں روزی کمائینی کاریں دئیں۔ باندا من رویں، وتی موچی دکانا پدا پچ کئیں۔ اللہ مالکے، روزگا دیوک رب ایں۔ ابا، تو راست گوشگا ئے، تو دوبارہ نہ پنڈے و نیارے؟ اناں، منا کلاہوئے کلیر بگی من نہ پنڈیں۔ یا اللہ، منا معاف کن، من یک سکیں بلائیں ردی کتا کہ من بندہ ءِ دیما وتی دست شار داتا۔ یا اللہ، منا معاف بکن، روزگے دیوک تو ئے، دگہ کس نہ ایں۔ منا یکے رندا معاف بکن یا اللہ۔ مدثر جان، دستاں بدار، دعائے لوٹیں اللہ پاک ءِ کرا۔ ہاں گونڈلاں، شما دبوج ءَ پہ گرگا اتکگے؟ منی کرا دگہ ہچ نیستیں، منی ہمے نایاں۔ بیا اشاں بزیرے۔ ما دبوج ءَ پچ گرگ نیاتکگیں۔ مئے مات پت ءَ مارا اے داتگاں، گوشتگی بروئے کریم ءَ، کریم ءِ چک ءَ بدیت ءُ بیائے۔ یا اللہ، تئی لاکھ لاکھ شکریں، دیوک تو ئے، اے ذریعہ تو بنائیتگاں یا اللہ، تئی لاکھ لاکھ شکریں۔ برو متصر جان، بگرے دست گر۔ اللہ شمئے مات و پتاں گوں کل مسلماناں سلامت بکن کہ مئیگ وڑیں گریبانی ہیال و چارگے گوریں۔ شما اگاں نندے دبوج کنئے گوں بنندے، نہ نندے اللہ شمارا گوں کل مسلماناں سلامت بکن۔ اناں ما رویں، مئے مات و پتا گوشتا اشاں رسینے پدا بیائے۔ چارے من چو، برو گڑا شمارا دیر بی۔ برونے۔ متصر جان، اللہ ءَ مارا دا، دعا کنیں، پدا دپا بوجیں۔ دستاں بدر من چو۔